السلام عليك اما كان السنگت دا يا كاري كنا گتين موبايل استعمال كنا گتين تو ايشي بي لگ اما كان کي چي وي كنا گتين سر السلام عليكم وعليكم السلام سر دادي لس دوتي مرحبا اچھا داڑے دانامون دا کتاب تھو کي جي ہاں اور دا کي کتابي دا فرنٹ پيج تک نشان سي دادي فوکس تي راکتا دا موبائل نا تاکہ گروپ ٹرائی کے انتہا 300-400 دن قیمت تے تو ہر اسٹوڈنٹ افورڈ کرنے کا پک ہر کس تو اسمارٹ فون سے وہ دادے اپلوڈ کے اور وہ کمپت خوانی کے ایک سائی تو خرچت کم مرے زہر مہنگائی جی ہاں 300-400 دن قیمت چار سو قیمت ہے پرابلم مرے کا تو دام اسے ٹیکنیکل طریقے کار سے تاکہ ہر اسٹوڈنٹ گروپ ٹے اور ایڈ خوانی کے تو معلوم اصل تے تو انجینئرنگ تے پر کلا عمر مرے کا تو آئندہ کرے دادے انا طریقے سے کھلیں گے مولا صاحب پورا یہ مننا معاملہ جو کہ وقت نہ چلا لستو دادی ائی لائٹ کے وا داور یہ ولم مالو 3 دن با مسکا 14 با مس داور 25 دن اور مزید ڈیمانڈ مننے گٹی ہے چلا لتو کہ ائی لائٹ وس ڈبل ہو فرق سما صحیح سر بس داتے نن ائی دار تصویر تلکٹ جی دور گروپ ٹرائی کیو تا اور نیکم رائی کیو تا گروپ ٹھیک ہے سر ٹھیک ہے ٹھیک ہے ہاں باپ نے پا Yes, I love it.